انا فرحان بس شيء قوي. C'était génial! Pas bien entendu. Bien. Il fait marrer. مبروك علينا وهذه البدايه ومازال ان شاء الله الفينال غناخذوها بجدارة. التحكيم مزيان، البيراتيات ما كاينش هذه من هذه البيراتيات اللي عنده راه شبكه اللي ما عندوش حالات التاليه ديما مغرب Des matchs صعيب mais enfin on pourra dire que ما كانش ليوش الماتشات احنا وصلنا لي بينالتي et on est bien on a gagné donc voilà là maintenant moi c'est clair.